ninki kow dhaqaal leeyaa kun ya kun dhaqan ninki kun bixiyana 10 kun uu bixinaya markaad waxba haysanin ee rafaadsan tahay dad uu gobanimo wax iska gooyso hadu muko rabbi ku furo oo carabka la baxdo wuxuu u carab dhaqa aad heesho waxba ka bixi waxba ka bixi baasha deeqda waa la barta waa la isbara wali bakhayla hada la daristo ama la saaxiibto bakhayl baan noqon deeqsi hada la daristana wuxuun baa waaga dambe ka bixi waa laga fogaadaa saaxiibku xun waa laga fogaadaa ee bakhaylka wuxuu baab yahay baabul xamli biujra yatasaddaq biha إن وحلقو قادو لحماشو لحكسدو ود أجرى قادة أتصدقي سنيسو يوانهي شديد ريبيد الله إسكار ريبيد دران عن تنقيس المتصدق بقليل أحد كمسلم كوحير لبحا وطبرتس وحي تايد ديبا إن لا دلع عياما لعن باريو خطرت الدين دي كجرتا حدثني يحيى بن معين أبو زكريا البغدادي حدثنا غندر محمد جعفر حدثنا شعبة بن الحجاج وحدثنيه بشر بن خالد الفرض واللفظ له مرها ان شيخ دوناس بشر بن خالد باسكله مالها يحيى بن يحيى يحيى بن معين ابو زكريا امام اهل الجرح والتعديل واذكرنا لسان اخبرنا محمد يعني بن جعفر عن شعبه عن سليمان بن طرخان التيمي عن ابي وائل شقيق بن سلمه الاسدي عن ابي مسعود البدر عقبه بن عمرو قال الصحابي قال وحجري امرنا وحنا لفري ونبغنا امري بالصدقتنا وحلبحنو قال الصحابي وكنا وحانو أهين نحامل كوي حماشة تنك وكسو قادة أما نحامل علاش شباء مركز بيرها كو ورب شباد أنت رواية حدثك أولي لما أمرنا بالصدقة كنا نتحامل مركنا لفرينا وحلبحنا القرآن كو هو شاكها اللي نبي قلنا فري سيقوت يزيق أرهان يدبا مركنا وحبوينو انتان بيرها صوف الله أما أن علاش ودانتا أردنا أن biya ka soo qaadno oo beeraha ku waraabino ayaa wadaantiiba kula heshiin jiray ruux iskala beerta wax yar oo jira ama xabo timir ama laba xabo timir ah fi riwaya lama nazalat ayatu sadaqa markay soo dagtay ayadii sadaqada kunna nuhamilu ala dhuhurina wan gaari doona marka sida labada riwaya hore aan sheegnay bukhari wa baskali qala sahabi wuxuuri marka fatasaddaqa abu aqil al ansari hathath ba magciisa la yidhaahdo iyo habhaba labadaba waa la sheegaa wadaadka magaciisa fatasaddaq abu aqil ansari ba sadaqaysay binisbi sa'in min tamrin fi riwaya binisbi sa'in min tamrin hal suso timira nuski bo la baxay qisa kala ana hadith kala ana adiyo markii la amray oo nabigu ku booriyay saxaabadu inay wax sadaqaystaan waxaan la baxaan ayu gurigiisa ku laabtay saxaabiga abu aqil wuxuu ka waayay wuu foofay beer nin ansari leeyahay ayuu tagay markaas uu beerta aan ku waraabiyo على ودان وحول هشي على ودان وحكول هشي لبا حبو تمرة إن ما الله صار مكو ودان شبابا سو وذي هل سو سو تمرة يو سيدا كو كينا سوس كيبو كلقي بي نصنا غير كسي بيرو بالبيل كدكت أو كو علي قوبا نصنا وو كينا وانين كدب كاسو مر انين كادا اي دور هيا المرافقين فتصدق أبو عقيل الأنساري وصدقيسي بنصف ساع سوس بركي أوت من تمر تمرة قال وحور السحابي أبو مسعود البدري أها وجاء إنسان قفنا وحور ليمد بشيء شيء أكثر منه كبدا أنت أبو عقيل أوكياني نينكا وحبدا ليمدنا عبد الرحمن معوف نابي رواية كش عديين بران معوف أيا مركزه ونن أد شغلوا يقنوا كان عصدوا أهاي واتقرنا يسامنكم مدين يساو يمد بينه كان عصب اللابي مركي اللي يلي وصندك السقالة دي هجرة دام الطبنات بقى aad nabagu u caraabiyey saxaabada ayuu hantidiisa oo dhan iyo sukeena wuxuu heli jiray 8000 oo dirham bay noqotay 8000 oo dirham bay noqotay 4000 oo dirham buu keenay nus keed buu keenay hantidiisa wuxuu laa nus buu masaadka soo dhigay wajaa insaanu adi ibn haatim saxaabi la yiraahdo afwan wada la yiraahdo adi ibn kaab ama ata ibn kaab la yiraahdana waa la sheegay laakiin waxa loo badan yahay riwaayada ee riwaayadku u badan yahay inuu saxaabigu yahay waxa badan la yimid عبد الرحمن عوف وجاء إنسان آدم إنسان بوحو كان بشيء شيء لي مد أكثر كبدا منه من نصف الساعة أبو عقيل وحو كان وح كبدا نبى لي مد فقال المنافقون منافقين أيوة دواتق أن هو عنصر هدامة ومد كل حجروب فتناء أو نك وحوناتيانا وحورنا وهلاقاش يا جوي واستص بيورنا يانكي وحوناتي وحبان لي مد
ninkii wax yar la yimaadana waxay dhayn ka wax muxuu iska soo lugooyay hal lagu arkamiya maxay tahay waxa suus niski xaqii la geeyay haddii markaa wax yar sadaqaysan way ku cambaareen way ku ceebeen way ku dhaleeceen haddii wax badisana waxay ku leeyeen waa istus iyo hal lagu arkiya laga sheego way meel looga baxsada mala فقال المنافقون وحيد أهدين إن الله سبحانه وتعالى وين الغني وكدقتون يهي عن صدقة هذا مثل كان صدقة ديسة كوي وابو عقيل وذلك سوس كان نسكي كان وحن يركى إليهم حقوفة لبيده سوس تمر نسكي حقه وضع كي كلا وحبضان كان وما فعل هذا الآخر كان لبات كان كلاسه موسى أصمع إن وحبس ميوح وراه بضان وكان إلا الرياء أن هلقوا أركون مويه عقد ده عقل لقى هذا فنزلت عبد الرحمن وحيد واستس يهلا واركو إيه أبو عقيل لوحيد وحول لسه شرت جاي وحول إله أقبلها يا ماما فنزلت وحاسودك الذين يلمزون المطوعين ممكن منافقين تلقوا والرمي الذين هو يلمزون عن بارية دلعية المطوعين أي المتطوعين تتكا صدقة اللبحة خيرك اللبحة شيء واجب وقوة هين خير دون يدين تناو أتكون بحينيس أيام تضوع على إله هذا الذين كوا يلمزون عابيني الضري بل عيني عنباريني المطوعين أي صدقة المتطوعين ومن المؤمنين مؤمنة أكمل في الصدقات كأديني يو الذين كوا يلمز ويلمزون عابيني صدق الذين كوا لا يجدون أن هلين وحي بحشان إلا جهدهم طبعا إسكمريد موين دلال كودي الرفاض وحي كوكينين بموية فيسخرون منهم سخر الله منهم ولهم عذاب أليم قرآن هو أتقرنيسا مسلمان تاسا كوشا جيسين دلالي سيدا أبو عقيل وكالي أيون إلهي با كوأبا المري جيس كودي وحكو آدن ولمدة ولهم عذاب أليم عذاب حانو جينا وليه ولم يلفد موسى كوهل ولم يلفد معنيد ولم يذكر بها تكاديغانت ولم يلفد موسى شيئين بشر بن خالد موسى شيقنا الفرضي بالمطوعين موسى كرواقي الذين يلمزون المؤمنين في الصدقات بآيات مكو آخرين هاي يوسك قدو المريب له لفتي قاس موسى شيق وصوق قابس وهذا من دقة مسلم ومركو حوارين هاي آيات دي حتى لفتي قيب وكتقيب له موسى شيق مركو يورن هاي لو أمانو أمانو نبقى كدو عينينك وحمقلا وصدو أمقلي التبي والرواية عن رسول الله صلى الله عليه وسلم صحابي مركا رواية أن أنكم مرة النسائي أيضا سيدا ويكفى فاسنيت كان رسول الله يأمرنا بالصدقة وحوى الرسول كان منا فرى الصدقة فما يجد أحدنا شيئا يتصدق به نبي قال صدقة نفرجري وحلبح نورنجر نوع عرابنجري مركاسا متكايو وحد عجرت إنه وحو صدقة استبع حتى ينطلق إلى السوق إلى سوق عادو مقالدة قالوا فيحمل على ذهره فيجيء بالمدي مركز سوء حمالي تنكس حقوق قادي ألا بضط قروا قين قليو أكلا أديقي وحو تنكس حقوق قادي وحي لغسي أي وحو نقونا أي وحو مدنا مد لحبق لو قرام كيلار هاشينا انت ببحين أيها أبو مسعود بقى يا سيدا كشك وصحابي حديثك ورنا إياه رواية كلا سوء إليه وإني لا أعرف اليوم رجلا له 100,000 درهم ما كان له يومئذ درهم بوري صحابي قمر كروحوري ما أنت وحان أغهي نين هانتي دي سمرك السال الله في ريو حولها فوفي يقيل يلو دي عاري اسكبه دا بيرها اسكبه دا لعاك تعبان كي كاش كا يا بقول كنو درهم يوهيستا بقول كنو درهم بهارتا لبوري أو بكارسن مال إن كان موسى هير كريم درهم واحد أبو وائل وحجري يعرض بنفسه نكو شيغه هي وأسغا أبو مسعود البدر قد يسوي لكن وقف قبات ثانية إنك مال إن كان هير كريم هل درهم أم بحين كريم ما أنت رب بقول كنو درهم كاش هير كروام حي أبو مسعود يعني إنك كود قال لي يا كن دقا إنك كن بحينا طبعاً كن بحينا مركاد وحباء هاي سنين إذا رفاثن تا يادال ونقبن ما واحس كجويزو هادو مكو رب كوفره وعرب كاللب حدو وحيو عرب دقا آذه شو وحباء كابه وحباء كابه باشا ديغ دوا الله برتوان الله إسبرا وليب بخيلة هذا لدريستو أما الله صاحبتو بخيلو باندقون
ديقسي أضل درستنا وحنبا واقدا بكابحي ولا قفوا قادات صاحبك حنوا ولا قفوا قادات يبخيلك